أنا كي كويت rapidement كان l'équipe زعما ال son il est bien saturé راه اني ما ديك les commentaires ونكسن هكا شويه غاديني ما سلميدين كذا bien ما اسمها تقصيره ولا شي retour. صحيت بوخ فارس صحيت لازم هذا نقصها شويه هكا كاين سلميد كان c'est bon. هشام بري حبيبي على قصد خميس القعدة احبس. الفاز زرار يعني t'es planté dans tu فاهم غير شيخ الفاز سفهم دعونا تفهمين bien. Ah d'accord. Ah on te voit pas, d'accord, d'accord, d'accord. Tout de suite, t'as planté كان planté الحالة peut-être. Parce que YouTube تلها. D'accord هشام, tout de suite سيدنا رجلي. كان l'équipe العالي c'est bon ها. Logiciel des fois des planté, des fois c'est un problème de connexion. La caméra YouTube là ça va pas. Alors, que tout est bon. J'espère bien. يزيد اه صحيت merci l'équipe partagez مش طاح ال live وقيلا تسمى كويس وقيلا اصحاب من كندا اصحاب امريكان فريد الوقت نون مثلا ساعتين إن كان السنة كاين عاود كاين ذا الدنيا كاين ذا الدنيا غادي عاود تصل ال championnat ديالي ان شاء الله. voilà نعاود زعما حالة ان لويز هذاك on va profiter شطوحة تحكو bon انت تزمر يعني la dernière fois مي خممتي ال live زعما تقصر mais voilà voilà تنفورسي خدام قاعد حكا كي شطوح c'est bien يعني كي يزيد ايوا يبقى اني ويزيد يا حبيبي بوخ انا قفال كتبيد تيك توك انا مكونتاكتي ماشي داون. كتبيد كان الشيخ كيد كتبيد تورا y a pas de problème. عالواش مرحبا يس اه يزيد اه bien sûr هو يكونتاكتي ميوس انا مولا déjà كي كولومبوس ديناك امريكان لا الناس كان كاين تقصر شفا يوسد نوريد. يساد يونو غور هذاك الاستوديو على صح قبل لقى كولومبوس واقيلا 4 mois après لقى زعما دا l'équipe باش نقص راك يقدر partager مع شطوح ال live نوغال لا غور. شيخ فرقاني les anciens و اي تقصر عيوث oriental نزرع ام كلثوم normalement ام كلثوم هادشي كان كزير سوسنتي عار لقد سيري ماستينا الله الله قلت ما الله الله bien sûr. simplement كان كاكينيا الخاطريس. صحت الشيخ الله مزرعة من ام كلثوم normalement كنيش في ام كلثوم. ها دان الشيخ فرقاني محن زعما متفهم sur YouTube، c'est un chanteur يتغني bien شعبي. نخم واقيلا الالبوم يوقع كني ثورا 2015 2014 à peu près. بعد الشيخ محمد deux albums، deux albums ما كنيش فيها les anciens. 2014 2019. حسرة سالوفت يعني réussi. L'équipe partage مشطح ال live. D'accord. فارس ثوالي هكا شوية ثوالي سما فاك ال live يقدر ريبوندي ماشي دافي ايزي قلعة. زعما ما كاين ما الا كان ودنا كان نغنى تقلعة قلع نتقصير ذا répéter كلشي اول كان العالية. شفع حبيبي او داك تسالى شفع الا حقر من هضر ساكيتي اش كاع l'invitation ما تساعديش كاع النهار كي تسالى شفع ذا يا رحيل القدو سارو تدود شفع اش كاع l'invitation لا قرين بيش لا مسنا كي تسالاين وزعما parce que l'option كاين تيش كتخدم avec TikTok Studio زعما ما تسدو parce que ماشي supportable خدمة. اش قاعد الزرا ما توليد توليد دم ولا شا يخما يزم يا رحيل قدو سالو تسدو تسينا اش قاعد كثرة غنزر. نخمم كشيخ الغيظان نخمم style nouveau والله هذيك الشيء اختيارا. كان يبغي يعار كيبغي يدوه واه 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 الا قف كذا الوهية معليش ماشي ضروري ماشي ضروري غورك. الصوت العالي parce que وقت يبان يدي الصوت اللي شطوح نقصا كان وقيله. مادي امي خاطبات شحال تما انا ثلاثة انا راح كان يوث كان انت نواك ماشي داغفل l'équipe ال live عشان تشوم توك partager مشطوح. partager مشطوح على l'équipe ال live واه واه ذا غلوه. L'équipe bien le son, le de bien l'image normalement stable. ساعة مادي ميرسي. عندنا صحاب من شيكاغو، صحاب من كندا، باقي شات ناخذ معاهم الفلين يفوق. صحيت يا مومن ميرسي. فين اصحاب من باري ذين تصون ساعتين الصباح باري. ماشي الزواج يوغي d'accord بوخناق فارس تان dédicace ندق لك يزم. نقصرت كنشطح rapidement شي خلينا نعدي ذا عدي كان باش satisfait tout le monde وزعما normalement نغني كيني ناخاتيا بوخناق فارس est-ce que تاكيها يزما حلاو زيضاميك لي تيتاتم شبه قبيليت يزما غلطة يزما les chanteurs يزما تخمن نغنى يوث نغني زما يسيد تخمن trois fois السمين تايري راح ثورة شاب شاف عاد ولا ميساجي. ثورا كان bien sûr راك تزيد نخدم ماني تاع يسهل الحال ماشي ضعف. حسن الشيخ مهدي مثلا جبيد نعيد الساقيني سمح ما كان بوتيغا مرحبا سيسن رش دبي الساقي ريبيتي كان ازكا كوماسي لي اللايف العالي ديز دار مانيس والسنة كي مانيس يغال ياسين غادي خمس هكا كيني ربح اسما الى ال programme العالية abonnez كان partager بدايا جماري الناس جماري الناس تورا لو تبغي كلس جاهد جاهد ذي باري العركني لا الوحيد لا البرتغال الوحيد ساعد واحد une semaine اي تدو مثلا تاك باري ما راح باري غندخل تاعنا ال live هنا غندير نروح y a pas problème ذوي ذوي ثنغضية شفع ثنغضية هاك سيد نخمس سيدي نتخر ذا tranquille. هاتنا شفع بكال هنا سيد علي قراك الكابا ما طلعت مليح les messages صافي داليدنا سنيك شي غيكون واقيلا l'aéroport. نوغال نغروين زعما هذا l'équipe باش الصباح ودخل aucune proposition في la chanson. ها بوتي كاع كيف la chanson عالية زمان الحال. L'équipe partagez مع ال live راه obligé. عقل شحال les moyens كي نخدم تلوث كنا نضحكو كنا نسكن كي نخدم les lives كاينين غتوهم ماشي تليفون PC les câbles تلوث شطح الدعم نقا نستعرف. يسارو يعني يسد عليه يسارو العرب ديني بس نسمي عتي نقص صحيت مادية لي زون كيحرز ربي شي دا ندخل صدرا. Rapidement كان parce que l'homme nerveux ريد abonner وحوجك الخير ام كيزم فيك abonner ها اسمان فاك يقدر abonner ماشي لا غفل هكا ماشي تليفوني ديال انا كرا قلنا PC بعود تلوفت bien sûr bien sûr يقدر abonner عشان صحيت l'homme nerveux l'homme nerveux قال علاقة تعاود يزم بزاف شو nerveux لا عقلي كاين قلع tranquille tranquille entrepreneur entrepreneur واش فوق الموسيقى قلب هني زريزم bonjour صحيت dédicace entrepreneur chanteur امشتوث في مارا يزم فما شو الطرقات لق قمضاء الطرقات لا عرفت يدو غالا قلنا وغالا ديك جلفة الدنيا تلوفت ازما يقرا شو نيك غنية عاد الشيء. زعما يدغني كي mais تلوف. Bon, عقلين الميكروفون كي ساعة retard تمنى تهدر كي قريب déjà سلغا سو retard ما كان يدغني يزم وهو كسيات زات كسيات زات. هذا نوغ روغنيا كان يروح هي الاشغال داكيني تولى les commentaires نوين.